ملک صاحب، جیڑھا توں میکوں مارے نا، ہاں۔ اے حساب گھنساں میں انشاءاللہ 8 فروری کوں۔ اے ݙیہدا پیاں، میں اے پھاہ ݙے کے نہ کر۔ ہاں پتر، کݙے ہی نہیں۔ ملک صاحب۔ وعلیکم السلام۔ خیریت ہے؟ ٹھیک ہو؟ گھر ویندے پئے ہو جی؟ گھر جی، گھر ویندے۔ اوئے، لا ݙیکھاں۔ جی چاچا۔ اے ݙیکھاں، میں نال موٹر سائیکل لنگھا کے نا وت۔ جی، جی۔ اوئے، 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 اوئے۔ چاچا۔ ہاں پتر۔ کتھاں ڳئے آ اڄ؟ حوصلہ تاں کر، پہلے پل صراط تاں لنگھݨ ݙے۔ خیال نال، خیال نال جی۔ اڳلا ٹائر ڈھاندے نے پچھوں، پچھلا ڈھاندے نے۔ ہاں، چلو، چلو۔ چلو، چلو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، کتھاں ڳئے ہاوے؟ ویسے میں پچھا نہیں تہاݙے کول۔ میں پتر بکھر ڳیا ہم۔ اچھا، خیر ہووے۔ کو کپڑے شپڑے ݙیوݨے ہن، کو نویں گھدے، درزی سٹ آیا۔ اچھا۔ تے کو خط شط کرایا، وال کپائم۔ چاچا، ہاں۔ اتھائیں جو اپݨے درزی ٻیٹھے ہن تے نائی ٻیٹھے ہن۔ او یار پتر، او ایویں ہے ڳالھ بھائی، تہانوں پتہ ہے بھائی، ٹکے دی ݙا آندی نہیں انہاں نوں۔ ݙو دفعے میݙے کپڑے موتر سٹے نے۔ اچھا۔ تے خط کرݨ دی ݙا انہاں نوں آندی نہیں، پرلا شاہد بھرا ٻیٹھا ہے، او ٹھیک ہے، انہاں نوں تاں کوئی ککھ دی ݙا ہی نہیں آندی۔ بقایا ڳالھ انج ہے پتر بھائی، ملک صاحب ہݨ دی کوئی کمپین شروع تھیندی پئی ہے۔ اچھا ملک صاحب، تے درزی اگر تہاݙے کپڑے غلط کرن تاں درزی وی اتھاں لڳے ویندے ہو۔ ہاں۔ لیکن میں جمع میری تقریباً 22، 23 سال عمر ہے۔ تے میں تاں ایہا پل ݙیہدا پیاں جی تہاݙی پوری وستی دی۔ آکھݨا کے چاہنے پتر؟ میں جی ملک صاحب اے آکھݨ چاہنا، الیکشن دے ݙیہاڑے نے، تساں ویسے نمبرداری تہاݙے کول ہے نا؟ ہاں، الحمدللہ۔ تے ویسے ایں سال کیندے نال کھڑے ہو جی؟ میں تینوں پتہ نہیں، سارے جدی پشتی سارے پیو ݙاݙے توں آندے پئن خان ہوݨاں۔ اچھا، مطلب اے سرداراں نال کھڑے ہو؟ سرداراں نال کھلے ہاں اساں۔ اساں سرداراں دے، ساݙا پیو سرداراں نال کھلا، ساݙا ݙاݙا کھلا، اساں کھلے، ساݙی اولاد کھلی، سارا خاندان۔ میں چاچا ایہا ڳالھ آکھݨ چاہنا ہم کہ اگر نائی تے درزی غلط کیتے ہن، تساں بکھر لڳے ڳئے ہو، لیکن جیڑھے سارے نسلاں برباد کیتے ہن، اے پلاں ہن ساریاں جی۔ میں نہیں، اے ݙس بھائی، اس پلاں نسلاں برباد کیتیاں ہن۔ میں جی ڳالھ سمجھاواں۔ میݙا پتر ڳالھ سݨ بھائی، میݙے پنج پتر ہن۔ ترائے فوج اچ ہن، ٹھیک ہے، ہک پولیس اچ ہے، ہک ٹیچر ہے۔ مینوں کے چاہیدا ہے؟ میں ساری ایہہ ڳالھ کرݨ چاہنا، اساں لوگ غریب جیڑھے ہیں نا، میں ہݨ پڑھیا وداں، ہاں۔ نوکری نہیں ملدی پئی، ہاں۔ ٹھیک ہے، میݙے کئی بھرا ودن جیڑھی وستی وچ ہن، کہیں دی نوکری کوشش کونی، ہاں۔ ساݙیاں ڳلیاں ݙیکھݨ دیاں نہیں۔ ہاں۔ پل ساݙی دا اے حال ہے جیڑھی اساں وستی چ آندے ہیں جی۔ تے میں اپݨا معافی منگ سڳدا ولا جو کوئی گستاخی تھی ونڄے تہاݙی جی۔ نہیں پتر، توں میں کول آئے ہیں، بھئی میں نوکری لوا ݙتی، میں نوکری نہیں لوا ݙتی تاں میں دلہ تھیساں۔ میں سر پچھلے الیکشن وچ جیلے تساں اپݨے سردار صاحب گھن کے آیا وے، ہاں۔ ابے ایہا ڳالھ کیتی ہئی تہاݙے نال کہ ہاں۔ مطلب میݙے نکے کوں نوکری لوا کے، تساں آکھو جی اے جیتدے پئن سردار صاحب تے تساں الیکشن بعد انشاءاللہ تہاݙی نوکری ہے، لیکن اس توں بعد اساں آئے ہیں، کوئی ڳالھ ساݙی نہیں سݨی ڳئی سر۔ میں ایہا ڳالھ کرݨ چاہنا جی، تساں درزی، نائی دی وجہ کے تساں اپݨے نائی درزی چینج کر گھندے ہو، لیکن اتنے 70 سالیں توں جیڑھے پیو ݙاݙے توں آندے پئن، جنہاں ساݙے نسلاں تباہ کیتن، جنہاں ساݙے ملک تباہ کیتن، کھا ڳئے ہن، اڄ تک ساݙے علاقے دا کجھ بݨیا پیا جی۔ میں ڳلاں کریساں سدھیاں، بھاویں تھیوے ناراض، ٹھیک ہے؟ تساں ساݙے نسلاں تباہ کیتن، تساں ساݙے سب کجھ کیتے اڄ تک۔ نہیں۔ نہیں، ݙیکھو نا، تساں نائی چینج کر گھندے ہو، اپݨا تساں نمائندہ کیوں نہیں چینج کرݨا اڄ تک، جیڑھا تساں اتنی بربادی تھیندی ہے؟ اے جݙاں دے غریباں دے ٻال پڑھے نا، اے تہاݙے نک اچ دم کیتی پئے، انہاں کوں مکو بݨنا پوسی۔ صاحب کے سوچیندے پئے ہو؟ ٹھیک ہے، اساں ٻہوں حیا کر گھدے سرداریں دا، تہاݙا تے ساریں دا۔ میں ہݨ ݙسیندا پیاں، اے جیڑھے پگڑ پوش وے، اساں حساب گھنسوں نوجوان، اساں ہک تھی ڳئے سارے نوجوان۔ ایݙے بدمعاش بݨی کھڑے ہو۔ ساݙا پیو سردار، ساݙا ݙاݙا سردار نال کھلا، ساݙا پیو کھلا، اساں کھلے، میݙے پتر کھلے، میݙے پوترے کھلوسن۔ تساں وݙے آئے بدمعاش۔ ملک صاحب، اے جیڑھا تساں میکوں مارا ہے نا، صاحب، 8 فروری گھنساں، اساں نوجوان ہک تھی ڳئے ہیں۔ اچھا۔ اساں تہاݙے ݙاݙے کوں جتوایا، تہاݙے بابے کوں جتوایا، تہاݙے سارے سرداراں کوں جتوایا۔ ہاں۔ اس دے باوجود اڄ تساں ساݙے بدمعاشی، کل ایہ بدمعاشی ساݙے پیو ݙاݙے نال کریندے ہاوے۔ تے ہݨ اساں نہیں لڑدے۔ اچھا۔ ٹھیک ہے، 8 فروری۔ ملک صاحب، اے اپݨے ہتھ وچ رکھو۔ اے چھوڑ نا میرے۔ کنٹرول وچ نا۔ اے توں چھوڑ۔ اے تساں جیڑھی چھری جیڑھا ڈرامہ، چھوڑ اینوں، تینوں رکھیندا پیاں۔ نہ چھوڑنا۔ میرا چھوڑ۔ ملک صاحب، میری ڳالھ سݨو۔ میں ہݨ ڈز کرساں، میں ڈز کرساں۔ بڑا تساں ڈرامہ بݨائی کھلے ہو۔ تیݙے نال نیکی کیتی، تینوں چا کے گھن آئے، ایہ بدمعاشی ہے۔ بڑے تساں آئے۔ آوݨ ݙے 8 فروری، آوݨ ݙے سردار کوں، میں تینوں ٻانہہ پا کے رکھ ݙیساں۔ بڑی آئی چھری تیری، ڈرامہ بݨائی کھلے ہو۔ نیکی دا ایہ صلہ پیا ملدا سانوں۔ السلام علیکم دوستو، جیویں کہ تہاکوں سمجھ آ ڳئی ویڈیو ݙیکھ کے۔ ݙیکھو، اگر اساں کوئی نمائندہ منتخب کرݨے ہیں، الیکشن ووٹ جیڑھا ہوندے نا، او اس واسطے ہوندے کہ اساں اپݨے علاقے واسطے او نمائندہ منتخب کروں جیڑھا ساݙا تعلیم، صحت اور جیڑھے ساݙے ایم این اے، ایم پی اے دے کم ذمے ہوندن، او کم کرے، سڑکاں، روڈ سب کجھ بݨاوے تے ووٹ اوندا حق ہوندے۔ تے جیڑھے لوگ 70 سالاں توں ساݙے ملک تے ساݙے علاقے تے قابض ہن، جیڑھے اڄ تک کوئی کم نہیں کرایا، جیڑھے صرف 5 سال ٹائم پاس کرن، 5 سال پہلے الیکشن تے آندن، اس توں بعد ولا الیکشن آندے، ولا الیکشن تے آندن۔ تے انہاں لوگاں دا بائیکاٹ کرو، انہاں لوگاں کوں سپورٹ کرو جیڑھے تہاݙے وچ ہر ݙکھ سکھ شامل رہ ڳئن، جیڑھے اے صلاحیت رکھدن کہ تہاݙا حق جیڑھا ہے او حکمرانیں کوں گھن کے تہاݙے گھر تک پہنچاون، تہاݙے سڑکاں، تہاݙے روڈ، تہاݙے ہسپتال بݨاون۔ انہاں لوگاں کوں منتخب کرو تے ایں واری اپݨا شعور ݙکھاؤ اپݨا، انہاں لوگاں دا بائیکاٹ کر کے اپݨا ملک اور ترقی، ملک دی ترقی واسطے تے اپݨے علاقے دی ترقی واسطے اچھے اور باصلاحیت لوگوں کوں منتخب کر کے کامیاب کرو۔ تے ایں ویڈیو کوں شیئر کرو تے تاکہ ہر جاہ تے پہنچے، ہر بندے تک پہنچے۔ السلام علیکم۔